اولاندان تا اؤلنن‌کس. قفسده، دوزده، داغلاردا یادیندان چیخماسین، لاکین سنه تاری قاناد وئرمیش. بو ائشیتدیگینیز بیر تیکه شعر گئرچکدن بیر آغجا قوشمالار شعرلریمیزدندیر کی، آغجا قوشمالاریمیزداندیر کی، قاشقایی ادبیاتیندا تازه‌لیکده مرسوم اولموش. و بیز ده باشاردیق بئله‌سینی مناسب آدلا، کلمه ایله آدلاندیریق، آد قویوق و ائله بو خاطره آغجا قوشما آدینی مناسب گؤردوک بئله‌سی کی. آمما بورادا منیم هدفیم بودور کی، بیر داها سنتی شعرلریمیزدن کی، چوخ آز مرسومدور، آمما عرفان و عاشقانه شعرلر ایچینده، مطلبلر ایچینده بو شعر ان مناسب شعردیر کی، بیز باشاریق ادبیاتیمیزی منظوم ائدک. و امیر علیشیر نوایی شعرلریندن چوخانجا بو قالبده ائشیتمیشیک. «ای صفحهٔ رخسارین ازل خطیدن انشا، دیباچهٔ حسنین نه ابد نقطه‌سی طغرا. ذرات آرا هر ذره که بار ذکرینه ذاکر، امطار آرا هر قطره که بار حمدینه گویا.» بو شعرین آدی قاشقایی ادبیاتیندا بئش قالب سنتی واریمیز کی، 14 هجالی‌دیر، دیوانی. دیوانی شعر 14 هجالی‌دیر. ائله بئله کی، امیر علیشیر نوایی شعرینی ائشیتدینیز. و بیر اضافه اولا کی، اولور شاه ختایی، 15 هجا اولور. و دیوانی قالبینده، 14 هجالی قالبده بیر اؤز شعرلریمدن نئچه بیت خدمتینیزه عرض ائدیرم. سن آدین ائله نقل و نبات بیزلر ایچینده، دیلدن دیله‌دیر دادلی شیرین سؤزلر ایچینده. نازدیر جمالین آغیر ائلین آسمانیندا، بنزر بیر آیا مین سحر اولدوزلار ایچینده. بیر آسمان اولدوز آراسیندا آیا بنزر، آی نازلی گؤزل، نازلی گؤزون گؤزلر ایچینده. ساغ اولاسیز.